علائقن مان حڪيم آيا، علاج ڪيون فرق نه پيو، ليڪن منهنجا دوست اڳي بادشاهه نيڪ صالح هوندا هيا، جيڪڏهن دنيا جي دوا ڪم نه ٿي ڪري ته ڪنهن نيڪن کي گهرائي پڇندا هيا ته راز ڪهڙو آ؟ بادشاهه سمجهي ويو ته جيڪا بيماري دوا سان نٿي ٽٽي، يقينن ان ۾ ڪو راز آ. عالم دين گهرايائين، انهن کان پڇيائين، اوهان ڏيو خبر، هاڻي منهنجي لاء مسئلي جو حل ڪهڙو آ؟ ان عالمن ۾ هڪ رباني عالم هيو، ان نهاري چيو، اي بادشاهه! مون کي ائين ٿو محسوس ٿئي ته توهان جي بيماريء کي ڪنهن جي دعا جي ضرورت آ. ڇا جي ضرورت آ؟ ڇا جي دعا؟ ڪنهن جي دعا جي؟ ائين نه ته ڪنهن پير صاحب جي، ڪنهن مولوي صاحب جي. او منهنجا مسلمان ڀاء، دعا پن، دعائون وٺ، دعا ايڏي طاقت واري شيء ٿئي جو يار ڪڏهن ڪنهن ڪيل جي دعا جي صدقي پرڀو ٻيڙا پار ڪري ڇڏيندو آهي. بهرحال تفصيل ۾ نٿو وڃان. الله جي ان نيڪ صالح بادشاهه جڏهن ان عالم دين چيو بادشاهه مون کي لڳي ٿو اوهان جو مرض ڪنهن جي دعا سان ختم ٿيندو. بادشاهه سڄي رات سوچڻ شروع ڪيو ڪنهن جي دعا سان ختم ٿيندو. خبر ناهي اهو دعا گهرڻ وارو ڪير آ. ڇو ته لطيف سرڪار جو شعر پڙهان ته لطيف ڇا ٿو چوي. جان جان آهي ضرور جان جان آهي ضرور ادا تا ناهي طبيب ڪو. جسي سريو سور ته ڪري ويڄ ور پيو. الله جي نظام قدرت آ، جڏهن به ڪنهن کي درد ٿيندو آ، دوا ان کي ملندي آ يا ڪانه ملندي آ؟ جواب ڏيو. دوا ملندي آ يا نه؟ اسٽور ڀريا پيا هوندا هن، نهاريندو ئي ڪير ڪونهي ڪو، پر جڏهن نه ڪا تڪليف ٿيندي آ، مٿي ۾ سور پوندو آ، ويو حافظ لال خان ڏي، ان چيو فلاڻي گوري وڃي وٺ، سڄو اسٽور نه کٽايان ڳالهه کي، دوا هوندي آ، مگر ملندي ڪنهن کي آ، چيو جنهن کي درد هوندو آ، جنهن کي. درد هوندو آ. ڏاڍو جملو سولو چئي وسجي سمجهي وڃو ته هڪڙو جملو ڪافي آ جيستائين درد پيدا نه ٿيندو تيسين دوا جواب ڏي تيسين دوا ڪانه ملندي هاڻي درد تنهنجي مرضي آ درد پيدا ڪرين يا مرض پيدا ڪرين جيڪو ڪندي دوا اها ملندي بس مان هڪڙو ئي جملو گڏي چئي ويس جهڙو درد پيدا ڪندي دوا اوڙي ملندي. مٿي جي سور جي، مٿي جي سور جي، چيلهه جي اي دنيا جا درد، پر جي هن سيني ۾ حضور جو درد پيدا ڪندي. سبحان الله. هن سيني ۾ مديني جي محبوب جي عشق ۽ پيار جو درد پيدا ڪندي، خدا جي ذات ٿي ڄاڻي ته جن اندر ۾ درد رکيو آ، منهنجي سهڻي ڪريم رب انهن کي ان درد جي دوا عطا فرمائي آ. سبحان الله. چڙهي آئي آ ڳالهه ڪري ٿو وٺان. ڪنهن کي دنيا تي زور هوندو آ، ڪنهن کي دولت تي باور هوندو آ، ڪنهن کي جوانيء تي باور هوندو آ، ڪنهن کي علم تي ناز هوندو آ، ڪنهن کي حسن تي ناز هوندو آ. خوش نصيب اهي جن کي مصطفيٰ تي ناز آ. سبحان الله. مسڪين ملاح، ڪير مڇين مارڻ وارو ملاح، دل ۾ تمنا ته مان مڇون ماري کپايان، جيڪو ٻچڙن جي خرچ کان بچي رکندو وڃان، الله ڪري ايترو گڏ ڪيان جو شل مديني جو وڃي ديدار ڪري اچان. سڄي زندگي ان غريب گڏ ڪيو مگر ثمر تيار ٿي نه سگهيو. جواني ساٿ ڇڏي وئي، صحت ساٿ ڇڏي وئي، ڪمائڻ نڪري ويو، مگر درد اڃا به زنده آ، اميد اڃا برقرار آ ته منهنجا مولا اهو ڏينهن ڪڏهن ڪندين جو هن گنهگار اکڙين سان تنهنجي محبوب جو گنبذ خضرا اچي ڏسندس. سبحان الله. اي منهنجا مسلمان ڀاء! ان مسڪين ملاح وڃي سمنڊ جي ڪناري پنهنجو گهرڙو ته ڇا اڏي ها، وڃي اتي منهنجا دوست ماڻهن سان گڏجي رهڻ شروع ڪيائين، ان اميد ۽ نيت سان ته هڪڙو ڏينهن ايندو، سامونڊي جهاز ۾ حاجي چڙهي هلندا، سڏ آخري ٿيندو، چڙهي مان به پوندس، مان ڪوشش ڪيان، رنگ منهنجو ڪريم رب پاڻ ئي لائيندو. پئسا ڪونه ها، گڏ نه ٿيا زندگيء ۾ پئسا، صحت به ڪانه بچي، ڪجهه به نه بچيو، پر پوء به دل جو ارادو ۽ آسرو، جواب ڏي آسرو آهي. لطيف دانهن ڪئي، چئي ٿو جليلا اي ملهين. ليلا اي ملهي پڻ ليلا اي جو آسرو ملهي جو سڄڻ سٻاجها گهڻا. آسرو نه لاهجان، ارادو پڪو رکجان، منهنجو يار اهو آ جنهن جو ڪوئي نه هوندو آ، منهنجو پنهل ان جو ئي ته هوندو آ. مسڪين آ ڳالهه کٽايان منزل اڳتي آ، ڏينهن اچي ويو، حاجي سڳورا اچي ويا، دريا تي پهچي ويا، لانچ ۾ جهاز ۾ پهرين جهاز ۾ تيار ٿي ويا، هاڻي جهاز جو آخري وسل لڳو، سڏڙو ٿيو ڪو باقي ته رهيل ڪونهي، اي مسڪين ويٺو آ ته آخري سڏ ٿئي ته وڃان، آخري سڏ ٿيو، رومالڙو ڪلهي تي رکي وضو ڪيو ويٺو آ، درود پڙهي رهيو آ، چڙهي اچي جهاز ۾ ويٺو، دروازو بند ٿي ويو، ڪاغذ چيڪ ٿيڻ لڳا، سڀني جا ٿي فقير جو وارو آيو، ڪاغذ ڏيکار، نهاري چوي ٿو مدينو. بابا ٽڪيٽ، چي مدينو. بابا مدينو ته ٺيڪ آ پر تون ٽڪيٽ ته ڏي ائين جهاز ۾ ڪيئن هلندين؟ چي مدينو. نه ٽڪيٽ نه ڪاغذ مدينو. چيو هي چريو آ بابا لاهيوس. درڙو کولي لاهي ڇڏيوس. درڙو کولي لاهي ڇڏيوس. الله اڪبر. جيڏي مھل ان مسڪين کي لاٿو ويو. جهاز پنھنجي منزل جي طرف روان ٿيو. وسل لڳي ويو. دروازا لاڪ ٿي ويا. جهاز سمنڊ ۾ ھلڻ لڳو. ھوڏانھن جهاز ھلي رھيو آ. ديواني جي اکڙين مان سانوڻ جو مينھن وسي رھيو آ. اي مسلمان! اکڙيون نه لانچ ۾، اکڙيون نه بحري جهاز ۾، جهاز وڃي رهيو آ، دنيا موٽي وئي، هي مست سمنڊ ڪناري بيٺو آ، روئي ٿو، روئي ٿو، جنهن وقت ۾ جهاز اکين جي اندران غائب ٿي ويو، پنهنجا ڳوڙها اگهي اڃا هٿڙو هيئن جو ڪيائين، پٺيان اچي ڪنهن اشارو ڏنو. جيڏي مھل پٺيء تي ھٿڙو لڳو، نھاري نٿو، جواب ٿو ڏي، او سڏڪڻ وارا، مسڪين جي ڦٽن تي لوڻ نه ٻرڪي، مان اڳ ئي ڏکارو ھان، وري وڌيڪ نه ڏکاء. ائين چئي منھنجا دوست ھاڻي وضو ڪيو بيٺو ھو، دل ۾ چوي ٿو ته نماز جو ٽائيم ٿي ويو پڙهي پوء ٿو موٽي وڃان. اڃا هن نيت جو ارادو ڪري وري پٺيان هٿڙو لڳي وري جواب ڏنئين. جيڏي مھل ٽيون دفعو هٿڙو لڳو ڪاوڙ ۾ هيئن جو نهاري. سبحان الله چوڏهينء جو چنڊ بيٺو آ. سبحان الله. ڇرڪ پئجي ويو. غريب هيو، مسڪين هيو. نهاري چوي ٿو، منهنجا سائين معاف ڪجو. مون توهان کي سڃاتو ڪونه، بس ڏکارو هيس، دردن جو ماريو هيس، دنيا جا طعنا سٺا هيم، سوچيم وري به ڪو طعنو ڏيڻ آيو آ ته پئسا نه هيئي ته ڇو آئين، هيئن نه هئي ته ڇو آئين، ان ڪري مون کي معاف ڪجو، اوهان الائي ڪير آهيو، الائي ڇو آيا آهيو؟ نهاري چوي ٿو، توکي وٺڻ آيو آهيان. ڇا ٿو چوي؟ جواب ڏي جاني ڇا ٿو چوي؟ توکي وٺڻ آيو آهيان. سائين توهان پنهنجو تعارف ڪيو چي ٿو مان خواجه خضر هان. ڪير هان؟ خواجه خضر هان. حضور جي دربار ۾ ويٺو هيس. جيئن تنهنجي اکڙين کان هي بحري جهاز گم ٿيو، تو اکڙين جا ڳوڙها اگهڻ شروع ڪيا. محبوب مصطفيٰ حڪم فرمايو، خضر! جي منهنجا سائين، وضو الله جي ٻانهي، مان مصطفيٰ جي ديواني سمنڊ جي هن ڪناري ڪيو آ، نيت ڪرڻ نه ڏجانس، وضو هن ڪناري ڪيو ٿئي، نيت اچي مان مصطفيٰ جي گنبذ خضرا جي سامهون بيهي ڪري. سبحان الله. مايوس نه ٿي دل درد ڀري، هڪ ڏينهن مديني هلنداسين، هڪ ڏينهن مديني هلنداسين، نيٺ پنهنجي به پوندي واڳ وري، نيٺ پنهنجي به پوندي واڳ وري، ان ڏينهن مديني هلنداسين. ان ڏينهن مديني هلنداسين، سائينء نه ڇڏيو آ غلامن کي، رڳو ڇڏ نه يقين جي دامن کي، سائينء نه ڇڏيو آ غلامن کي، رڳو ڇڏ نه يقين جي دامن کي، ويندا توڪل وارا پار تري، هڪ ڏينهن مديني هلنداسين، هڪ ڏينهن مديني هلنداسين. ذرا دير ۾ خيرا خيال نه ڪر، ڪنهن کي وڏيرو ڏسي ڪڏهن سوال نه ڪر. متان سوچين مان غريب هان، وڏيرو آ فلاڻو، وڏيري کي سوال ڪيان نه، وڏيرو خود گداگر آ مصطفيٰ جي در جو، وڏيري کي سوال نه ڪجان، روئي رب جي آڏو ڳوڙها وهائجان، حضور جي دربار ۾ جهول جهلجان، اهڙو ملندوئي جو وڏيرو به توکان اچي ونڊ وٺي ويندو. ذرا دير ۾ خيرا خيال نه ڪر، ڪنهن کي سڻڀو ڏسي ڪڏهن سوال نه ڪر، ديدار جي کلندي نيٺ دري، ان ڏينهن مديني هلنداسين، ان ڏينهن مديني هلنداسين، چئو انشاء الله. موٽي ساڳي جڳهه تي اچان. ڪهڙي جڳهه اوهان کان وسري ته نه وئي آ. بادشاهه رات جو روئي دعا گهري مولا! ڪهڙي دعا، ڪنهن جي دعا منهنجي دردن جو دوا ۽ دارون ٿيندو. روئي روئي بادشاهه سمهي رهيو. منهنجي حضور جي سنت اٿئي. علائقي جا معززين ويٺا آهيو، سادڙا پڙهيا لکيا سڀ ويٺا آهيو، جيڪو به ڪم ڪرڻو آ نه، حضور فرمايو، سومهڻي جي نماز پڙهي الله جي دربار ۾ هٿڙا کڻي رڳي هيء آيت پڙهو، وڌيڪ به نه، درود پاڪ پڙهي، سبحانڪ لا علم لنا. الا ما علمتنا انک انت العليم الحڪيم نياڻيء جو رشتو ٿو ڪيان مولا خبر ناهي هي نياڻو منهنجي لا فائديمند رهندو منهنجي نياڻيء جو وفادار ٿيندو يا نه ٿيندو پٽ پرڻايان ٿو هيء ننهن منهنجي لا ڪيئن رهندي ڪاروبار ڪيان ٿو هي ڪاروبار منهنجي لا ڪيئن رهندو جيڪو به ڪرڻو اٿئي حضور فرمايو رات جو عشاء پڙهي رب سان صلاح ڪري سمهي پئو، هڪڙي رات ٻي انشاء الله تعالي خواب جي ذريعي منهنجو رب ٻڌائيندي هيئن ڪر جيئن رب چوئي تيئن ڪر هتي به ڪامياب ته هتي به ڪامياب. سولي طرح سولو طريقو آيت قرآن جي ياد ڪيو. سبحانڪ پاڪ آهي تنهنجي ذات. لا علم لنا منهنجا مولا مان ڪجهه نٿو ڄاڻان. الا ما علمتنا بيشڪ منهنجا الله سائين تون سڀ ڪجهه ڄاڻين ٿو. انک انت العليم الحڪيم بيشڪ تون ئي آهين منهنجا مولا ڄاڻڻ وارو حڪمت وارو. درود اڳيان به پڙھ درود پويان به پڙھ آيت ياد نه اچئي ته اهو ترجمو ياد ڪري ڇڏ. سمهي پئو درود پڙهي ڏکڻ ڏي پير ڪري ڪعبي ڏي منهن ڪري هٿ تي دم ڪري هي سڄو هٿ ڪن جي هيٺ هڻي سمهي پئو ڏس ته خواب ۾ يار ڪيئن ٿو توکي جواب ڏي ته هي ڪم هيئن ڪر جڏهن رب تنهنجي مدد ڪري ڏي خبر ڪاميابي يا نه؟ منهنجا سهڻا قرآن ۾ لکيو پيو آ سڀ ڪجهه ٿورو الله جي قرآن کي کول بهرحال وقت محدود آ. مان عرض ڪيان بادشاهه روئي روئي سمهي پيو منهنجا مولا تنهنجي دين جي عالمن ته مون کي ٻڌايو آ دعا تنهنجي ڪم ايندي ليڪن مولا ڪنهن کان دعا گهرايان اهو ڪير آ جنهن جي دعا منهنجي دردن جي دوا ٿيندي مولا مان نٿو ڄاڻان تون ڄاڻين ٿو منهنجا ڪريم رب منهنجي مدد فرما بادشاهه جي اک اک سان لڳي سمهي رهيو. جيڏي مهل سمهي رهيو ڏٺئي خواب ۾ ته مان پنهنجا پئسا دولت ورهائي رهيو هان. ماڻهو ايندا ٿا وڃن، قطارون ڪري دوا ڏيندا ٿا وڃن، مان دولت ورهائيندو ٿو وڃان. اک کلي وئي يقين ٿي ويس ته دعا ڪنهن جي نه ڪنهن جي ملڻي آ. اعلان ڪيائين. ته ڪنهن جي حڪيم هجڻ جو شرط ضروري ناهي، جنهن وٽ جيڪا دوا آهي، منهنجو هي مرض آ، منهنجو هي درد آ، دوا کڻي اچي، دوا ڏيندو وڃي، منهن گهري مٺائي وٺندو وڃي. بادشاهه ويٺو آ، منهنجا دوست خزاني جو منهن کليو پيو آ، دنيا ايندي وئي، دوائون ڏيندي وئي، سڀ ڪجهه ٿيندو ويو، ڳالهه کي سوڙهو ڪري ختم ڪيان. ان نوجوان جا دوست ڳوٺاڻا هيا، چوڻ لڳا، يار! توکي پائڻ لا سٺي ٽوپي به ڪانهي ڪا، تو وٽ جوتو به سٺو ڪونهي ڪو، ڪپڙا به سٺا ڪونهن، بادشاهه پڇي به ڪونه ٿو، سڀاڻي هل رڳي تون ڪک گهوٽي هل، پنوڻ جا پن گهوٽي هل، جيڪو چوندين بادشاهه ڏيندو. ليڪن مريد هو سهڻي عبدالقادر جيلاني گهوٽ جو، چوي ٿو، هلندس ضرور، پر هلندس تڏهن جڏهن منهنجي جيجل امڙ مون کي اجازت ڏيندي. سادا لفظ چوان جي ناراض نه ٿيو. جي نه دل چوي ٿي ته اسان جو ٻچو اسان جو چوڻ نه موٽائي. خدا جي واسطي ٻچي کي حلال جي روزي کاراء، ڪڏهن به تنهنجو ٻچو بي فرمان نه ٿيندو انشاء الله تعالي. ول پوکيندو گدرن جي، پاڻي ڏيندو زهر جو، وري اميد رکيو ويٺو آهين ته گدرا اهڙا مٺا ٿيندا جو توڙ ۾ ڪنهن جا گدرا ڪونه هوندا. يار ائين ڪيئن ٿيندو؟ ايترو ته عقل توکي آهي، زمين ڪيڏي به ڀلي هجي پر جي پاڻي تون زهر جو ڏيندين ته اهي زهر ئي ٿيندا. ها پاڻي دادري درياهه جو مٺو ڏي، روهڙي ڪئنال جو مٺو پاڻي ڏي، سم وارو ڪڙو پاڻي نه، مٺو پاڻي ڏي، الله ڪندو ڪلر واري زمين ۾ به سهڻا مٺا گدرا نڪري پوندا. بهرحال منهنجا دوست، ان ٻچڙي چيو مان پنهنجي امڙ کان پڇي اچان، اما جي منهنجا جاني جگر ٻچڙا، اما دوست چون ٿا بادشاهه اعلان ڪيو آ، نه حڪمت ٿو پڇي نه سند ٿو پڇي، بس دوا ڏيندا وڃو، منهن ڦري مٺائي وٺندا وڃو. ماء ڳراٽي پائي چويس ٿي، ٻچا! ان ڏينهن لا مون توکي ڪو نه ڄڻيو هو. سڄي زندگي تون ننڍڙو هئين، تنهنجو بابا دنيا ڇڏي ويو. مان ڳوٺن ۾ پورهيا ڪيا، رليون سبيون، دنيا جون مزدوريون ڪيون. ٻچا! توکي ڪڏهن حرام جو لقمو ڪو نه کارايو هو. هاڻي ته ماشاءالله منهنجي اميدون لکن تو ۾ هن الله ۾ هن. هاڻي ته تون ڪمائڻ جي لائق ٿي ويو آهين. هاڻي ته مون کي پرواهه ڪانهي ڪا. نه ٻچا! اهو ڪم ڪو نه ڪنداسين. ڇو ته امان ڏوهه آ. ها منهنجا ٻچا اسان کي حڪمت اچي ئي ڪانه ٿي. امان بادشاهه ڪونه ٿو پڇي. ابا اهو ته نٿو پڇي پر بادشاهن جو بادشاهه ضرور پڇندو. ڪير پڇندو؟ جواب ڏيو ڪير پڇندو؟ آيت ياد ڪجو ڪهڙي آيت پڙهي هيم؟ ومن يتق الله يجعل له مخرجا جيڪو مان رب کان ڊڄي ڪري قدم وڌائيندو مان رب درڙا پاڻ ئي کولي ڇڏيندس. ياد آ نه؟ ان نوج ٻچڙي کي امان چيو، ٻچڙا اهو بادشاهه نه ٿو پڇي، بادشاهن جو بادشاهه پڇندو ڪهڙو جواب ڏيندس، ڳالهه کي کٽايان، ڳالهه طويل نه ٿي وڃي. هڪڙو ڏينهن ٻيو ڏينهن نوجوانن ڇوڪري کي تنگ ڪيو، يار عجيب تنهنجي ماء آ، ٻڻا اسان کي هيترو ٿو ملي، چري آ تنهنجي ماء، ڇڏ چريء ماء جي پچر. چوي ٿو نه امان جي پچر نه ڇڏيندس. ڪهڙيء شيء مجبور ڪيو آ؟ چيو جيڪا حلال جي روزي پيٽ ۾ پيل آ ان حلال جي روزيء مجبور ڪيو. آيو موٽي صلاح ٿو ڪري، ماني نه کائيندس. ابا ماني کاء. اما ماني ڪونه کائيندس. ابا ائين نه ڪر، ڪير آ منهنجو؟ اما ماني ڪونه کائيندس. پٽ شرط، اما شرط اهو آ، دوا به ڏي اجازت به ڏي، ٻئي ڪم ڪر. دوا به ڏي اجازت به ڏي. ماء ڏٺو ته ٻچڙو هڪڙو آ. الله جو چيو آ، الله جي محبوب جو فرمان آ ته لا تقنطوا من رحمت الله منهنجي رحمت مان نااميد نه ٿيجو. ٻچا تون ماني کاء، صبح جو توکي دوا به ملندي، صبح جو توکي اجازت. ها مان منٽ کان ٻچڙي جي ماني کائي ڏاڍو ٺٺ سان جهٽ ۾ سمهي رهيو. ٻچڙو سمهي رهيو. اوڏانهن جيجل امان مصلو وڇائي پنهنجي نيڻن مان سانوڻ جو مينهن وسائڻ شروع ڪيو. سڄي رات هڪ امڙ جيجل الله جي دربار ۾ روئندي ٿي رهي، روئندي ٿي رهي، منهنجا مولا! تون ڄاڻين ٿو، مان حڪمت مان نٿي ڄاڻان، تون حڪيمن جو حڪيم، بادشاهن جو بادشاهه، مولا ٻچڙي کي حرام ڪڏهن به ڪونه کارايو اٿم، او منهنجا ڪريم رب، هن مشڪل گهڙيء ۾ منهنجي مدد فرماء، او منهنجا سهڻا رب ڪريم، هن مشڪل گهڙيء کي منهنجي لاء آسان ڪر. ائين چئي ڪري حضور تي درود پڙهي چوي ٿي، او منهنجا محبوب مديني جا سائين، الله قرآن ڪريم ۾ فرمايو آ، عزيز عليه ما عنتم حريص الله فرمائي ٿو منهنجو محبوب مصطفيٰ امت جي مٿان ڪک به برداشت نه ڪندو آ، امت جي ڀلائي چاهيندو آ، يا رسول الله مان تنهنجي ٻانهي امتياڻي مشڪل ۾ ڦاسي پئي هان، منهنجو ٻچڙو منهنجي هٿن مان ٿو وڃي، اگر منهنجي ٻچڙي حرام کاڌو، محشر ۾ ڪهڙو ڪنڌ کڻي جواب ڏيندس. روئي روئي اک اک سان لڳي. اڃا ننڊڙي آئي آ، منهنجي مصطفيٰ ليئو پايو آ. هاء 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 سبحان الله چئو سبحان الله الله کان اها ننڊ طلب ڪر جنهن ننڊ ۾ حضور جو ديدار نصيب بلڪه ائين چوان منهنجا مسلمان ڀاء الله کان اها موت جي گهڙي طلب ڪر ڇو ته مرڻ حق آ مولا اها گهڙي نصيب ڪجان جڏهن حضرت عزرائيل منهنجو روح قبض ڪري رهيو هجي ۽ منهنجي اکڙين جي آڏو منهنجي مصطفيٰ جو ديدار. او شالا سران تي محبوب آوي شالا سران تي محبوب آوي وقت نزا تي ڪلما پڙهاوي شالا سران the دل کولي چئو يار ته مرڻ جي گهڙيء شل يار اچي شالا سران the محبوب آوي شالا سران the محبوب آوي وقت نزا تي ڪلما پڙهاوي شالا سران the. سبحان الله. محبوب آسي ڪيا ڪري سي. آکي قدمان تي اوندي جهڪ جهڪ ۾ پئسان منٿان ڪريسان جانبڻ لڏيسان. قدمان تي اوندي جهڪ جهڪ ۾ پئسان منٿان ڪريسان جانبڻ لڏيسان. هڪ واري آقا هڪ واري ڍولڻ. هڪ واري آقا سڏ ويڙهي آوي شالا سراندي محبوب آوي وتي نزاتي ڪلما پڙهاوي شالا سراندي. مرڻ حق آ منهنجا جاني دعا گهر مولا مرڻ جي گهڙي هجي ڪلمي جي توفيق ڏيجان ديدار محبوب نصيب ڪجان. امڙ حضور جو ديدار ٿي ويو منهنجي ڪريم مصطفيٰ فرمايو روئين ڇو ٿي؟ نڌڻڪي ناهين لاوارث ناهين مالڪيء واري هئين روئين ڇو ٿي يا رسول الله صلي الله عليه وسلم ڊڄان ٿي. ڇا ٿي چوي ڇا ٿي ڪيان يا رسول الله ڊڄان ٿي رب ذوالجلال جي پڪڙ کان ڊڄان ٿي الله جي خوف ۾ جي منهنجو رب مون کان پڇي ته ٻچڙي کي ڪوڙي دوا ڪيئن ڏنئي ته ڪهڙو منهن کڻي جواب ڏيندس. الله کان ڊڄڻ وارا ڪڏهن قرآن پڙهه ته جڏهن ٻانهو زمين جي تختي تي منهنجي رب کان ڊڄندو آهي ته منهنجو رب قرآن ۾ ڇا ٿو فرمائي. وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ. سڀ چئو ته رب جو قرآن سچو آهي. الله جو قرآن وات کولي چئو الله جو قرآن. منهنجي بي نياز رب فرمايو او زمين جي تختي تي مان الله کان ڊڄڻ وارا پنهنجي نفس جي ڳالهه نه مڃڻ وارا. پنهنجي نفس جي ڳالهه نه مڃڻ وارا، نفس چوئي ٿو ته هيئن ڪر، ڊڄين ٿو ته رب کي ڪهڙو جواب ڏيندس. نفس چوئي ٿو ته هيئن ڪر، ڊڄين ٿو ته ڪريم رب جي آڏو ڪنڌڙو ڪيئن کڻندس. منهنجو بي نياز رب ٿو فرمائي، اڻ ڏٺي پنهنجي ڪريم رب کان ڊڄڻ وارا. جي منهنجا مولا، الله فرمائي ٿو تون فرش تي ڊڄي رهيو آن، مان عرشن تي اعلان ٿو ڪيان ته دنيا عبادت ڪري جنت جو انتظار ڪندي آ، او مان رب کان ڊڄڻ وارا، مان رب ٿو چوان ته اڄ کان جنت تنهنجو انتظار ڪري رهي آ. سولي آ جنت. بلڪل سولي آ جنت. مولا علي مشڪل ڪشا شير خدا حضرت علي المرتضيٰ جي دربار ۾ ڪنهن عرض ڪيو يا علي جنت وڃڻ جو ڏاڍو شوق آ منزل چون ٿا ڏاڍي ڏکي آ شير خدا مرڪي فرمايو امام حسن ۽ حسين جي دلبر بابي مرڪي فرمايو اما خاتون جنت جي گهوٽ مرڪي فرمايو منهنجي ڪريم مصطفيٰ جي سڄل ڀاء مرڪي فرمايو او جنت جا عاشق! عليء کان پڇين ٿو وري چوين ٿو ته دور آ، مان علي ٿو ٻڌائين جنت ته ٻن قدمن جي فاصلي تي آ. جنت ڪيتري پري آ؟ ٻن قدمن جي فاصلي تي. مولا علي ٻن ها پاڻ فرمايو ها ٻن قدمن تي. سهڻا مون کي ٻڌايو. پاڻ فرمايو هڪڙو قدم نفس تي ٻيو قدم جنت ۾. ڳالهه سمجهه ۾ آئي؟ هڪڙو قدم نفس تي. نفس ڇا کي چئبو آ؟ اندر جي خواهش. دل جا خيال، هي جيڪي دماغ ۾ خطور، خيال، سوچون اينديون هن، ان سوچن کي نفس چئبو آ. شير خدا فرمايو، هڪڙو قدم انهن تي رک، ٻيو قدم تنهنجو سڌو جنت ۾ آ. ٻن قدمن تي جنت آ، جنهن جي لاء رات ڏينهن تنهنجي وئي آ. او منهنجا سهڻا، هن ڀاڙي سان جهيڙو ڪر، رب.